ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تہاکوں پتہ ہے کہ میرا ایکسیڈنٹ تھیا ہویا ہے، ہوں توں بعد ہݨ دکان تے ونڄݨ پئے ڳئے سے۔ میرا چھوٹا بھرا موٹر سائیکل کڈھیندا پئے تے اے ہݨ میکوں دکان تے پڄیسے۔ میں کہیا ناظرین کوں ݙکھاؤں جو ہݨ اساں دکان تے ونڄݨ پئے ڳئے سے۔ اے تہاں بھراواں دیاں محبتاں ہن، دعاواں ہن۔ تے اور ݙیکھو ناظرین، اے موٹر سائیکل نکل ڳئے تے ہݨ اساں اتھوں روانہ تھیسوں احسان پور دکان تے۔ صدقے، صدقے۔ تاں نہیں، میں تک تاں نہیں، تنویر صاحب۔ بھراؤں، پتہ ہے کہ ہݨ اساں دکان دے تے پہنچ ڳئے سے۔ تے انشاءاللہ ساکوں ٻہوں یقین ہے کہ تہاکوں ساݙی ویڈیو بالکل اچھی لڳسے تے ایندے کمنٹس وی ٻہوں اچھے آمسن۔ تے تساں مہربانی کریسو یار، ایں ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن دبیسو چا، اینکوں آل تے گھن ویسو، کیونکہ ساݙا ہر نویں آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن پہلے پہلے تساں نے پڄے تے تساں دلچسپ ویڈیو ݙیکھ سڳو۔ تے جتنے اپݨے یار دوست بھرا ہن، انہیں کوں وی آکھو کہ ایچ کے ٹی وی 70 ݙیکھو، تہاکوں ٻہوں مزہ آسی۔ جیویں تہاکوں مزہ آندا پئے تاں انشاءاللہ انہیں کوں وی مزہ آسی۔ تہاݙی ٻہوں مہربانی تے شکریہ تمام بھراواں۔